أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. وبعد، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئىمام ئەل بۇسىرى رەھىمەھۇللاھ يازغان قەسىدەتۇل بۇردە ناملىق كىتابنىڭ شەرھى، زەكەرىيا، شەيخۇل ئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللاھ يازغان ئەز-زۇبدەتۇر رائىقە فى شەرھى ئەل بۇردەتىل فائىقە ناملىق بۇ كىتابنىڭ ئىمام بۇسىرىنىڭ يازغان 11-بەيتى مەھھەتتەنىن نۇسھە دېگەن يېرىگە كەلدۇق. شۇ يەردىن باشلايمىز. ئەمدى يەنە باشتىنقى، بۇ بىرىنچى پەسىلدە تۇرۇۋاتىمىز بىز ھالا. بىرىنچى پەسىلدە. بۈگۈن بىرىنچى پەسىل تۈگىدى ئىنشائاللا. ھالا بىرىنچى پەسىلدە كامىل شەيخ باشقا، ئۆزىدىن چىقارغان بىر شەخسكە ياكى باشقا بىر مالامەت قىلغۇچىغا، مەن ئاشىق، مېنىڭ ئاشىقلىقىمغا مالامەت قىلما، مېنى ئەيىبلىمە، مەن ئاشىقمەن، مېنى ئۆز ھالىمغا قوي، دەپ نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇنىڭغا بىر يالۋۇرۇۋاتىدۇ، ئۇنىڭغا يېلىنىۋاتىدۇ. مېنى ئەيىبلىمىگەن بولساڭ، ئاندىن مېنى ئۆز ھالىمغا قويغان بولساڭ، دەپ يا ئۆزىگە خىتاب قىلىۋاتىدۇ ياكى باشقا بىر شۇنى ئەيىبلىگۈچىگە خىتاب قىلىۋاتىدۇ. دېمەك، ئاشىقنىڭكى ئىشقىغا نېمە ئىزدەۋاتىدۇ؟ سەۋەب ۋە دەلىل ئىزدەۋاتىدۇ. يەنە بۇ بۈگۈنكى بەيتمۇ شۇ مەزمۇندا. دەيدۇكى، ثم اعترف للائمه. ئاندىن كېيىن ئىمام بۇسىرى ئۆزىنىڭ مالامەت قىلغۇچىسىغا، يا بۇ مالامەت قىلغۇچى يا ئۆزى ياكى باشقا بىر شەخس، شۇنىڭغا يەنى ئۆزىنىڭ مۇھەببىتىنى، ئاشىق ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىپ، فقال، مۇنداق دېدى: مهدتني النصح لكن لست أسمعه، إن المحب عن العذال في صمم. سەن ماڭا سەمىمىي، خالىس نەسىھەت قىلدىڭ. بىراق مەن سېنىڭ قىلغان ئۇ خالىس نەسىھىتىڭنى ئاڭلىمايمەن. سەن مۇندا ئۆزۈڭ مۇندا ئاشىق بولاپ، يىغلاپ، ئۆزۈڭنى تۈگەشتۈرۈۋەتمىسەڭ بولمامدۇ؟ ئۆزۈڭنى ئاۋايلىساڭ بولمامدۇ؟ بۇ دۇنيادا بىر راھەت ياشىساڭ بولمامدۇ دەپ ماڭا خالىس نەسىھەت قىلدىڭ. ئىچىڭدىن كۈيلەپ نەسىھەت قىلدىڭ. بىراق مەن بۇ خالىس نەسىھىتىڭنى ئاڭلىمايمەن. نېمىشقا دېسە، إن المحب عن العذال في صمم. چۈنكى ھەقىقىي ئاشىق دېگەن مالامەتخورلارنىڭ مالامىتىدىن في صمم، پاڭلىقتا، گاسلىقتا. يەنى ھەقىقىي ئاشىق دېگەن مالامەتخورنىڭ مالامىتىنى ئاڭلىمايدۇ. ئۇنىڭغا قۇلاق سالمايدۇ، ئۇنىڭ گېپىنى ئىشىتمەيدۇ. ھەقىقىي ئاشىق دېگەن مۇشۇنداق دەۋاتىدۇ. ئەمدى مەن سىلىگە مۇشۇ بەيتنىڭكى ئۇيغۇرچىسىنى ئوقۇپ بېرەي. مهدتني النصح لكن لست أسمعه، إن المحب عن العذال في صمم. خالىس نەسىھەت قىلدىڭ، لېكىن مەن ئاڭلىمايمەن. خالىس نەسىھەت قىلدىڭ، لېكىن مەن ئاڭلىمايمەن. ئاشىق مالامەتخورغا قۇلاق سالماس، بۇنى بىل. ئاشىق مالامەتخورغا قۇلاق سالماس، بۇنى بىل. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. رەھمەت بىلەن سالامنى ئىگەم دائىم ئەبەدكە، بارچە خەلق ياخشىسى ھەبىبىڭگە ئەيلىگىن. ئەمدى بىز شەيخۇل ئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللانىڭ مۇشۇ بەيت ھەققىدە يازغان شەرھىسىنى ئوقۇپ ئۆتەيلى. شەيخۇل ئىسلام دەيدۇكى، مەھەتتەنى نۇسھە دېگەننىڭ مەنىسى، يەنى ماڭا نەسىھەتنى خالىس قىلدىڭ دېگەندىكى نەسىھەتنى دەۋاتىدۇ. ماڭا نەسىھەتنى خالىس قىلدىڭ دېگەندىكى نەسىھەت دېگەن گەپ نۇسۇھ. نەسىھەت دېگەن نېمە دېسە، ۋەھۇۋە ئەل ئىرشادۇ ئىلەل مەسلەھە. نەسىھەت دېگەن، يەنى پايدا بار ئىشقا، مەنپەئەت بار ئىشقا باشلاپ قويۇش. نەسىھەت دېگەن نېمە دېگەن گەپ دېسە، يەنى پايدىلىق ئىشقا يېتەكلەش، باشلاپ قويۇش دېگەن بولدى. ئەمدى بۇ ما بەيتنىڭ مەنىسى، ما جۈملىنىڭ، مەھەتتەنى نۇسھە دېگەن جۈملىنىڭ مەنىسى، ئەي ئەخلەستەھۇ بىزەئمىكە مىن شەۋائىبىل ئەغراضى فى لەۋمىكە لى فىل ھەۋا مىن قىبەلى ئەسبابىھى كەل ئىلتىفاتى ئىلە مەھبۇبىھى ۋەتتەتەللۇئى ئىلەيھى ۋەتتەۋەللۇئى بىھى ۋەتتەفەككۇرى فى مەھاسىنىھى دەۋاتىدۇ. يەنى شۇ جۈملىنىڭكى كامىل مەنىسى، يەنى سىزنىڭ گۇمانىڭىزچە، ئۆزىڭىزنىڭ گۇمانىچە ماڭا سىز خالىس نەسىھەت قىلغان بولدىڭىز، مېنى خالىس پايدىغا يېتەكلىگەن بولدىڭىز. يەنى نېمىدىن خالىس؟ يەنى شەخسىي مەنپەئەتلەر، شەخسىي غەرەزلەردىن ئىبارەت ئارىلاشمىلاردىن خالىس، قەتئىي شەخسىي بىر غەرىزىڭىز يوق. سىزنىڭ گۇمانىڭىزچە ماڭا ھېچقانداق شەخسىي غەرىزىڭىز يوق. ماڭا نەسىھەت قىلىۋاتىسىز، سىزنىڭ گۇمانىڭىزچە. مەسىلەن، فى لەۋمىكە لى فىل ھەۋا، يەنى مېنىڭكى ئاشىقلىقىمغا مالامەت قىلىشىڭىزدا سىز كۆڭلىڭىزدە ناھايىتى خالىسانە، خالىسانە. ماڭا كۆيۈنۈۋاتىسىز. مىن قىبەلى ئەسبابى دېگەن گەپ، يەنى ماڭا قانداق نەسىھەت قىلىۋاتىسىز؟ ئاشۇ مېنىڭ ئىشقىمنىڭ سەۋەبلىرى تەرىپىدىن ماڭا نەسىھەت قىلىۋاتىسىز. مېنىڭ ئىشقىمنىڭ سەۋەبلىرى، ئىشق سەۋەبىدىن پەيدا بولغان ئىشلارنى كۆرۈپ، شۇ سەۋەبلىك سىز ماڭا نەسىھەت قىلىۋاتىسىز. مەسىلەن، كەل ئىلتىفاتى ئىلە مەھبۇبىھى، مەسىلەن، مېنىڭ مەھبۇبۇمغا قارىشى، مەسىلەن، مېنىڭكى مەھبۇبۇمغا، نىگارىمغا قارىشىمغا ئوخشاش. ۋە تەتەللۇئى ئىلەيھى، مېنىڭ نىگارىمنى سېغىنىپ، تەشنا بولۇپ تەلپۈنۈشۈمگە ئوخشاش. ۋە تەۋەللۇئى بىھى، نىگارىمغا باغلىنىپ قېلىشىم. ياتسام، قوپسام، ھەمىشە ئاغزىمدىما، شۇ ئاغزىمدىما، ئىش ھەرىكىتىمدىما، ھەممە ئىشىم شۇ نىگارىم بىلەنلا باغلىنىشلىق بولۇپ قالغىنىغا، ۋە تەپەككۇر فى مەھاسىنىھى، شۇ نىگارىمنىڭكى گۈزەل، چىرايلىق ئىشلىرىنى تەپەككۇر قىلىپ ئويلىنىشىمغا سىز ئۆددەس، سىزگە كۆزىڭىزگە سىغمىدى. ئاشۇ تەرەپلەردىن سىز شۇنى قىلمىسىڭىز بولمامدۇ؟ ئۇنىڭ توختىماي نىگارىم دەپ ئولتۇرمىسىڭىز بولمامدۇ؟ تەشنا بولاپ ئولتۇرمىسىڭىز بولمامدۇ؟ ئۇنى پىكىر تەپەككۇر قىلمىسىڭىز بولمامدۇ دەپ ماڭا مۇنداق نەسىھەت قىلىۋاتىسىز خالىسانە. لەكىن لەستۇ ئەسمەئۇھۇ. بىراق مەن بۇ خالىسانە نەسىھەتنى ئاڭلىغۇچى ئەمەسمەن دەيدۇ. ئۇنى ئاڭلىمايمەن. يەنى ئاڭلىغۇچى ئەمەسمەن، ئاڭلىمايمەن دېگىنى، ئەي سەمائە قەبۇلىن دەيدۇ. يەنى ئاڭلاپ قوبۇل قىلىش تەرىزىدە، ئاڭلاپ قوبۇل قىلىش نۇسخىسىدا ئاڭلىمايمەن. ئاڭلايمەن گېپىڭىز قۇلىقىمغا كېلىدۇ، قۇلىقىم گاس ئەمەس. لېكىن سىزنىڭ دېگەن گېپىڭىزنى مەن ئىجابەت قىلمايمەن، ئورۇندىمايمەن. ئۇ گەپكە ئەگەشمەيمەن، قۇلاق سالمايمەن دېگەن. ولما كان عدم قبوله النصح على خلاف مقتضى العقل. ئەمدى بۇ ئاشىقنىڭكى بۇ سەمىمىي نەسىھەتنى قوبۇل قىلماسلىقى ئەقىلنىڭ تەلىپىگە قارشى بولغانلىقى ئۈچۈن، ئەقىل دېگەن نېمە دەيدۇ ئەقىل؟ سەمىمىي نەسىھەتنى قوبۇل قىل دەيدۇ. ھە؟ سەمىمىي نەسىھەتنى قوبۇل قىلماسلىق دېگەن ئەقىلگە نېمە؟ قارىمۇ قارشى ئىش. ئانداق بولغاندىن كېيىن، أبدى عذره في ذلك. ئۆزىنىڭ ئاشۇنىڭدىكى ئۆزرىسىنى ئاشكارا قىلدى. ئۆزىنىڭكى ئۆزرىسىنى ئاشكارا قىلدى. يەنى مېنىڭ ئۆزرەم بار. مەن ئەمدى ساراڭمىكى دەپ قالماڭ. مېنىڭ سىزنىڭ نەسىھىتىڭىزنى قوبۇل قىلماسلىقىمدا مېنىڭ ئۆزرەم بار. مېنىڭ ئۆزرەم بار. ئۇنىڭ كەينىدىن ئۆزىنىڭ ئۆزرىسىنى ئېيتىپ دېدىكى، إن المحب عن العذال في صمم. سەن نېمىشقا بۇ، ساراڭمۇ بۇ، نېمىشقا سەمىمىي، خالىسانە نەسىھەتنى قوبۇل قىلمايدىكى دېسەڭ، بۇنىڭ سەۋەبى چۈنكى ھەقىقىي ئاشىق دېگەن مالامەتخورنىڭ مالامىتىنى ئاڭلىمايدۇ. مالامەتخورنىڭ مالامىتىنى ئىشىتمەيدۇ، ئۇنىڭغا قۇلاق سالمايدۇ. شۇ سەۋەبتىن مەن ئاڭلىمىدىم. مەن ئاشىق بولغانلىقى ئۈچۈن دەۋاتىدۇ. إن المحب دېگەندىكى إن المحب فيه التفات من التكلم إلى الغيبة. بۇ مۇھىببە دېگەن ما جۈملىدە، إن المحب عن العذال في صمم دېگەن ما جۈملىدە، من التكلم، بىرىنچى شەخستىن ئۈچىنچى شەخسكە يۆتكىلىش بار. مەن سىزگە ئۆتكەن ئىلتىپات دېگەن بىر قائىدىنى سۆزلەپ بەرگەنتىم. بىرىنچى شەخس ئىككىنچى شەخسكە، ئىككىنچى شەخس ئۈچىنچى شەخسكە يۆتكىلىش. سەندىن مەنگە، مەندىن ئۇغا. مۇنداق يۆتكىلىش بۇ ئىلمىل بەدىئنىڭ بىر تۈرى. ئىنتايىن مۇنداق پايدىلىرى كۆپ. پايدىلىرى كۆپ. بەزى چاغدا گەپنى ئاڭلاۋاتقان ئادەم خەلس نېمە قىلىپ قالسا، بىر گەپ قىلىپ ئولتۇرسا، سەل ھاڭۋېقىپ قىلىپ قالسا، ئۇنىڭغا سىز دەپلا گەپنى سىزگە يۆتكەش. بەزى چاغدا گەپنى بەك شەخسىي دەپ ئويلاپ قالسا، ئۇ دەپ گەپنى مۇنداق ئومۇملاشتۇرۇش، مەسىلەن. مۇنداق بىر قائىدىلەر بۇدا. ھە. فيه التفات من التكلم إلى الغيبة. باشتا مەھەلتەنى نۇسھە، لەكىن لەستۇ ئەسمەئۇھۇ دەپ، سەن ماڭا نەسىھەت قىلدىڭ، مەن ئۇنى ئاڭلىمايمەن، مەن ئاڭلىمايمەن دەپ ئۆزى دەيدۇ گەپ. مەن دەيدۇ، ھە. لېكىن نېمىشقا ئاڭلىمايمەن دېسەڭ، چۈنكى ئاشىق دېگەن مالامەتخوردىن پاڭلىقتادۇر دېگەن گېپى، گاسلىقتادۇر دېگىنى. ئەسلى قانداق دېيىش كېرەك؟ چۈنكى مەن ئاشىقمەن، چۈنكى مەن ئاشىقمەن. ئاشىق بولغانلىقىم ئۈچۈن سېنىڭكى مالامىتىڭنى، سېنىڭ نەسىھىتىڭنى مەن ئاڭلىمايمەن دېمەكچى. لېكىن شۇ گەپنى مەن ئۇنداق قىلسام ئومۇملاشىۋاتىدۇ ئەمدى. چۈنكى ئاشىق دېگەن نېمە، مالامەتخورنىڭ گېپىنى ئاڭلىمايدۇ دەپ. ھە. ئەنىل ئۇززالى، ئەنىل ئۇززالى. ئۇززال دېگەندىكى زال، بىزالىن مۇئجەمە، يەنى چېكىتسىز زال بىلەن، نېمە، چېكىتلىك زال بىلەن. چۈنكى زال دېگەن چېكىت بار-دە. مەنىسى ئەل لۇۋۋام دېگەن بولدى. ئۇززال، لۇۋۋام. ئازىلنىڭ كۆپ شەكلى ئۇززال. لائىم، لۇۋۋام، يەنى مالامەتخور. تاپا-تەنىچى، تاپا-تەنە قىلغۇچى، مالامەت قىلغۇچى، ئەيىبلىگۈچى، ھەممىسى بىر گەپ. فى سەمەمى. سەمەمى دېگەن خەبەرۇ ئىننە. بۇ يەردىكى ئاۋۇ. بۇ يەردىكى ئىننەل مۇھىببە ئەنىل ئۇززالى فى سەمەمىدىكى ئىننە ھۇرفۇ مۇشەببەھەتى بىل فىئىل. ئىننە ھۇرفۇ مۇشەببەھە. ھەرف مۇشەببەھەتى بىل فىئىل. ئۇنىڭ ئىسمى ئىننەل مۇھىببە. مەنسۇب. ئەمدى بۇنىڭ خەۋىرى مەرفۇ بولىدۇ. خەۋىرى نەدە دېسەڭ فى سەمەمى. بۇ يەردىكى فى سەمەمى ئىننەل مۇھىببەنىڭ خەۋىرى. چۈشەندىڭلارمۇ؟ خەبەرۇ ئىننە فى سەمەمى. شۇڭا شۈبھىسىزكى ئاشىق دېگەن پاڭلىقتادۇر، گاسلىقتادۇر دەۋاتىدۇ. يەنى نېمىدىن؟ مالامەتخورنىڭ مالامىتىدىن گاسلىقتا دەيدۇ. ۋە ئەن بۇ يەردىكى ئەنىل ئۇززالىدىكى ئەن مۇتەئەللىقەتۇن بى سەمەمى. سەمەمىگە مۇتەئەللىق. يەنى پاڭلىقتىن گاسلىقتا. نېمىدىن گاسلىقتا دېسە، پاڭلىقتىن گاسلىقتا. نېمە، يەنى نېمىگە پاڭ دېسە، ئۇنىڭكى مالامەتخورنىڭ مالامىتىنى ئاڭلاشتىن، ئېشىتىشتىن پاڭ دەۋاتىدۇ. ۋەھىيە، ئەمدى ئەن دېگەن لىل مۇجاۋەزە. ئەن دېگەن ھەرپ بالىلار، ئەن دېگەن ھەرپى جەر، ئىسىمنى زىر قىلىدىغان، لېكىن مەنىلىرىنىڭ ئىچىدىكى بىر مەنىسى مۇجاۋەزە، ئۆتكۈزۈپ بېرىش. ئۆتكۈزۈپ بېرىش. بىر نەرسىنى يەنە بىر نەرسىگە ئۆتكۈزۈش. بىر نەرسىدىن بىر نەرسىگە ئۆتكۈزۈشكە ۋاسىتىلاپ بېرىش ياكى ئۆتەشتىكى ۋاسىتىلاپ بېرىش. مەسىلەن، مەن ئۆزبېكىستانغا ئايروپىلان يولى بىلەن باردىم دېسەڭلار، مەن ۋەسەلتۇ ئىلە ئۆزبېكىستان ئەن تەرىقى ئەت-تائىرە دېسەم، ئەن تەرىق. ئەن تەرىق دېگەن گەپ، يەنى شۇ ئايروپىلان نېمە بولدى؟ ۋاسىتە بولدى. دېمەك، ئايروپىلان مېنى مەككە مۇكەررەمەدىن ئۆزبېكىستانغا ئۆتكۈزۈپ قويدى. شۇنىڭغا بۇ يەردە ئەن كەلتۈرۈلسە، ئەن. شۇنىڭغا، مەسىلەن، ئۇنىڭ بىلەن تېلېفون بىلەن ئالاقىلەشتىم دەيسىلەر، مەسىلەن. تېلېفون بىلەن ئالاقىلەشتىم، مەسىلەن، ئەن تەرىقىل جەۋۋال. نېمە، مەسىلەن، قابەلتۇھۇ ئەن تەرىقىل جەۋۋال دەيدۇ. ئۇنىڭ بىلەن كۆرۈشتۈم دېسە، قانداق كۆرۈشتۈڭ دېسە، جەۋۋال ئارقىلىق كۆرۈشتۈم، تېلېفون ئارقىلىق كۆرۈشتۈم دەيدۇ. شۇنىڭغا بۇ يەردىكى ئەن ئىشلىتىلسە، ئەن. مەنىسى ئارقىلىق، ۋاسىتىسى بىلەن دېگەن، يەنى بىر نەرسىدىن بىر نەرسىگە ئۆتكۈزۈپ بېرىش ئۈچۈن كېلىدىغان ئەن. بۇ يەردىكى ئەن مۇجاۋەزەت ئۈچۈن، ئەي، جاۋەزە سەمەمۇل مۇھىببى ئەل ئۇززالە. دېمەك، ئاشىقنىڭكى قۇلىقىنىڭ ئېشىتمەسلىكى نېمىگە ئۆتتى؟ ئۇززال دېگەن ھېلىقى مالامەتخورنىڭكى مالامىتىگە ئۆتتى. مالامىتىگە ئۆتتى دېگەن گەپ، قۇلىقىنىڭ ئېشىتمەسلىكى باشقا نەرسىلەردىن نېمىگە؟ مالامەتخورنىڭ مالامىتىگە ئۆتكەندىن كېيىن، يەنى مالامەتخورنىڭ مالامىتىنىمۇ نېمە قىلمىدى؟ ئېشىتمىدى. فەلا يەقبەلۇ ئەزلەھۇم. ئانداق بولغاندىن كېيىن، فەلا يەقبەلۇ ئەزلەھۇم. ئۇ مالامەتخورلارنىڭ مالامىتىنى قوبۇل قىلمايدۇ، ئېشىتمىگەندىكىن. فەئەمسىك ئەييۇھەل ئازىلۇ ئەن نۇسھىك. ئانداق بولغاندىكىن، ئەي ئازىل، ئەي مالامەتخور، ئەي تاپا-تەنە قىلغۇچى، ئەي ئاشىق، مەن ئاشىقكەن بۇ دەپ ئەيىبلىغۇچى، سەن نەسىھىتىڭدىن سەمىمىي، خالىسانە بۇ نەسىھىتىڭنى توختات. ماڭا پايدىسى يوق، دەۋاتىدۇ. ئەمدى 12-بەيتكە كەلدۇق. يەنى ما بىرىنچى پەسىلنىڭ ئاخىرقى بەيتى. مۇسەننىپ دەيدۇكى، إني اتهمت نصيح الشيب في عذل، والشيب أبعد في نصح عن التهم. مۇسەننىپ دەيدۇكى، إني اتهمت، مەن ھەقىقەتەن نصيح الشيب، ئاق چاچتىن، كاللامدىكى ئاق تۈكتىن ئىبارەت، ئاق چاچتىن ئىبارەت نەسىھەتچىگىمۇ تۆھمەت قىلدىم. في عذل دېگەن گەپ في. يەنى ئاشۇ ئاق چاچنىكى في عذل، مالامىتى ھەققىدىكى، مالامىتى ھەققىدىكى نەسىھىتىگىمۇ تۆھمەت قىلدىم. يەنى ماڭا چېچىم ئاق كىرىپ، ئەمدى چېچىڭىز ئاقىرىپتۇ، چېچىڭىزگە ئاق كىرىپتۇ. ئەمدى مۇنداق بولغاندىن كېيىن، ئاي، مەن ئاشىق بولدۇم، كۆيدۈم، پىشتىم دەيمەن. ئاشىق بولۇش دېگەن ياش بالىنىڭ ئىشى. قىز بالىغا ئاشىق بولدۇم، ئۇ بولدۇم، بۇ بولدۇم دەپ، ما ئاق چاچلىرىم ئاقىرىپتىكەن، ساقاللىرىم ئاقىرىپتىكەن. ئاشۇ ئاق چاچ دېگەن نەسىھەتچىمۇ ماڭا. ئاشىق بولدۇم دەپ يۈرمەڭ دېدى، دەيدۇ. ئاشىق بولماڭ دەپ دېدى. والشيب، مەن ئاشۇ ئاق چاچتىن ئىبارەت سەمىمىي نەسىھەتچىنىڭ نەسىھىتىنىمۇ ئاڭلىمىدىم. ئۇنىڭغىمۇ نېمە قىلدىم؟ تۆھمەت قىلدىم دېگەن گەپ. ئۇنىڭغا ئىشەنمىدىم، ئۇنىڭ نەسىھىتىگە. والشيب أبعد في نصح عن التهم. ھالبۇكى، ئاق چاچ دېگەن نەسىھەتتە تۆھمەتتىن ئەڭ يىراق. يەنى ئاق چاچ دېگەن ئەڭ نېمە، راستچىل نەسىھەتچى. ئاق چاچ ئەڭ سەمىمىي نەسىھەتچى ئىدى. ئاشۇ ئەڭ سەمىمىي نەسىھەتچىگىمۇ قۇلاق سالمىدىم. چاچلىرىم ئاقىرىپ كەتسىمۇ، يەنە مەن ئاشىق دەپ يۈرۈۋەردىم. چاچىمنىڭكى ئاقىرىپ، چاچ ساقاللىرىمنىڭ ئاقىرىپ كەتكىنىگە قارىمىدىم. ئاشىقلىقىمنى داۋراڭ سېلىپ يۈرۈۋەردىم. مەن ئەمدى ئاق چاچتەك سەمىمىي بىر نەسىھەتچىنىڭ گېپىنى ئاڭلىمىغان يەردە سىزنىڭ نەسىھىتىڭىزنى ئاڭلامەنمۇ مەن؟ ھە، سىز ئەخمەق بولماي، ماڭا نەسىھەت قىلماڭ دەۋاتىدۇ. ئەمدى سىلەرگە ئاق چاچ دېگەننىڭ نېمە بولاپ نەسىھەتچى ئىكەنلىكىنى سۆزلەپ بېرەي. ئاق چاچ نېمىگە نەسىھەت قىلىدۇ؟ بىر كۈنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللا تائالادىن سورىدى: ئى ئاللاھىم، مېنىڭ ئاشۇ ئۆلۈمۈم كېلەر چاغدا ماڭا بىر ئالدىن ئالا بىر بېشارەت بېرىپ قويغان بولسىلا. تېخىمۇ بەك ئىبادەت قىلىپ يۈزلىنىۋالسام ئۆزلىرىگە، دېگەن مەزمۇندا خىتاب قىلىۋىدى. ئاللا تائالا دېدىكى، ساڭا بىر ئەلچى ئەۋەتىمەن، بېشارەت ئەۋەتىمەن دېدى. شۇنىڭ بىلەن كۈنلەر ئۆتۈپ، ئايلار ئۆتۈپ، ئەزرائىل ئەلەيھىسسالام كەلگەندە، ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدىكەنكى، مەن ئاللا تائالادىن ماڭا ئۆلۈمۈم كېلىشتىن بۇرۇن بىر بېشارەتچى ئەۋەتىپتىم دېگەنتىم، ماڭا بېشارەت كەلمىدى، سىز خاتا گەپ قىپسىز دېگەندىن كېيىن، ئاللا تائالانىڭ يېنىغا چىقىپ، ئەزرائىل ئەلەيھىسسالام سورايدىكەن. بۇ بەندىڭىز مۇنداق دېدى دېسە، ئاللا تائالا دەيدىكەنكى، يەنى سېنىڭكى چاچ ساقاللىرىڭغا قارىغىن، ئاقىرىپ كەتكەننى. ئاشۇ ساڭا دەسلەپتە ئەۋەتكەن ئاقنىڭ ئۆزى مەن ساڭا بەرگەن بېشارەت ئىدى، دېگەن ئىكەن. يەنى چاچ ساقالىڭنىڭ ئاقى ئۆلۈمۈڭنىڭ ئەلچىسىدۇر دەيدۇ. چاچنىڭ ئاقىرىشى، ساقالنىڭ ئاقىرىشى ھەممىسى ئۆلۈمنىڭ ئەلچىسى. بۇ نېمىنى كۆرسىتىدۇ؟ چاچنىڭ ئاقارغانلىقى، ساقالنىڭ ئاقىرىپ كەتكەنلىكى دېگەن، يەنى ئىنساننىڭ يېشىنىڭ چوڭايغانلىقىنى ياكى مىجەز خاراكتېرلىرىنىڭ خىلىتلىرىنىڭ، بەدىنىدىكى خىلىتلارنىڭ بۇزۇلغانلىقىنى، يەنى تەڭپۇڭ ئەمەس، ئېگىز-پەس بولغانلىقىنى، ئەمدى بۇ كېسەل تەرەپكە قاراپ يۈزلىنىۋاتقانلىقىنى، ئاشۇندىن بېشارەت بېرىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئۇنى بىلگەن ئىنسان، ئاقىل ئىنسان بولسا دەرھال، ئاللا تائالا چېچىنى دەرھال نېمىدە، قېنىنى يېقىپ، بويىۋېتىپلا ئۆزگەرتىۋېتىپ قېنىنى ساقايتماي، قېنى ياقسا بولىدۇ، سۈننەت، پەيغەمبەر قېنى يېقىنغان دېگەن توغرا. ئەمما ھەقىقەت ئەمەستە، ھەرقانچە قېنى بىلەن بوياۋاتقان بىلەن يەنە ئاق. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇنىڭكى ئىنساننىڭ مىجەزىنىڭكى ئاجىزلاشقانلىقىنى، خىلىتلارنىڭ بۇزۇلغانلىقىنى بىلدۈرىدۇ-دە. شۇڭا نېمە قىلىش كېرەك؟ شۇڭا نېمە ئىش قىلىش كېرەك؟ تائەت ئىبادەتكە يۈزلىنىش كېرەك. شۇنىڭ يەنە دېمەكچى بولغىنى، ھېچقاچان دەيدۇ، ھېچقاچان چاچنىڭ ئاقىرىشى ھەرگىزمۇ ئىنسانغا يالغان نەسىھەت قىلمايدۇ دەيدۇ. چاچ ئاقاردىمۇ، يەنى سېنىڭكى ئۆلۈمۈڭ يېقىنلاشتى دېگەن گەپتىن بېشارەت بېرىدۇ، بۇ راست گەپ قىلىدۇ بۇ. مېنىڭ مۇنداق ئاينا راست گەپ قىلغان نەسىھەتچىمۇ ماڭا چاچ ساقالىڭ ئاقاردى، چاچ ساقالىڭ ئاقاردى. ئەمدى ئاشىق بولدۇم دەپ كىچىك بالا دەيدىغان گەپنى دېمىگىن دېگەن ئىدى. مەن ئۇنىڭغىمۇ ئىشەنمىدىم. سىزدەك بىلەك ئادەمگە ھەرگىز ئىشەنمەيمەن. ئۆزۈمنىڭكى چېچىغىمۇ ئىشەنمىدىم مەن. مەن ئاشىقمەن دەۋەردىم. شۇڭا ماڭا نەسىھەت قىلماڭلار دېدى. ئەمدى بىز ماۋانىكى ئوقۇپ باقايلى. إني اتهمت نصيح الشيب في عذل والشيب أبعد في نصح عن التهم. ئاق تۈك نەسىھەتچىنىڭ سۆزىگە تۆھمەت قىلدىم. ئاق تۈك نەسىھەتچىنىڭ سۆزىگە تۆھمەت قىلدىم. نەسىھەتتە گۇماندىن ئاق تۈك يىراق، بۇنى بىل. نەسىھەتتە تۆھمەتتىن ئاق تۈك يىراق، بۇنى بىل. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ئەي رەھمەت ئىلەن سالامنى يېگەم دائىم ئەبەدكە، بارچە خەلق ياخشىسى ھەبىبىڭگە ئەيلىگىن. ئەمدى بىز شەيخۇل ئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللانىڭ مۇشۇ بەيتقە قىلغان شەرھىسىنى ئوقۇپ باقايلى. شەيخۇل ئىسلام دەيدۇكى، مۇسەننىپنىڭكى «إني اتهمت نسيح الشيب في عذل». شائىرنىڭ «إني اتهمت نسيح الشيب في عذل» دېگەن سۆزنىڭ مەنىسى، يەنى مەن ئاق تۈكتىن ئىبارەت نەسىھەتچىنىڭ مالامىتىگە مەن تۆھمەت قىلدىم دېگەن سۆزى. بفتح الذال المعجمة. يەنى في عذل، عذلا، عذل، عذل دېگەن زالنىكى، يەنى چېكىتلىك زالنىڭ زىۋەر، ئەزىل ئەمەس، ئەزىل ئەمەس، ئەزەل. ئەزەل بىلەن دەيدۇ. بۇ ئىسمى مەسدار. ئىسمۇ مەسدار. ئىسمى مەسدار. ئەمدى والمصدر بسكونها. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇ يەردە داۋاملىق ئۆتكەنمۇ دېدىم. ئىسمى مەسدار بىلەن مەسدارنى ئايرىش كېرەك، چۈشەندىڭلارمۇ؟ بىزدە ئىسمى مەسدار دەپ بىر نەرسە بار. مەسدار دەپ بىر نەرسە بار، چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى ئىسمى مەسدار دېگەن، مەسىلەن، بىلىش. بىلىش دېگەن گەپ. بىلىش دېگەن گەپ ئىسمى مەسدار ھەم بولالايدۇ، ئىسمى مەسدار ھەم بولالايدۇ. مەسىلەن، بىلىش ياخشى ئىشتۇر. چۈشەندىڭلارمۇ؟ بىلىش ياخشى ئىشتۇر دېسەم، بۇ يەردىكى بىلىش نېمە بولدى؟ ئىسىم مەسدار، يەنى مەسداردىن ئۆزگەرگەن ئىسىم بولدى. چۈشەندىڭلارمۇ؟ بىلىش ياخشى ئىشتۇر. ئەمدى مەن بىلىش، بىلىش، بىلدى، بىلىدۇ، بىلمەك، بىلگۈچى، بىلگەن دېگەن گەپنى بىلىشتىن چىقارسامچۇ بۇ يەردە، بۇ نېمە بولىدۇ؟ مەسدار. يەنى بارلىق بىلىش دېگەن گەپلەرنىڭ چىقىدىغان مەنبەسى بولسا، بۇ چاغدا مەسدار بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ مەن بىلىش دېگەننى بەزى چاغدا ئىسىمغا ئۆزگەرتىمەن بەزى چاغدا. مەسىلەن، ئۆگىنىش، مەسىلەن. ئۆگىنىش. بىز تىرىشىپ كۈنسايىن ياخشى ئۆگىنىشىمىز كېرەك دېسەك، ئۆگىنىشىمىز كېرەك دېگەندە ئۆگىنىش نېمە؟ مەسدار. ئەمما ئۆگىنىش ئىنساننى يۇقىرىلارغا، يۇقىرى ئورۇنلارغا ئۆرلىتىدۇ دېسەك، ئۆگىنىش ئىنساننى يۇقىرى ئورۇنلارغا ئۆرلىتىدۇ دېسەك، بۇ چاغدىكى ئۆگىنىش ئىسىم بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ مەسدار نېمە بولالمايدۇ؟ مۇبتىدا بولالمايدۇ ئۇنىڭدەك. لېكىن نېمە ئۈچۈن؟ ئىسىم مۇبتىدا بولالايدۇ، ئىگە بولالايدۇ. ئۆگىنىش ئىنساننى يۇقىرى پەللىلەرگە كۆتۈرىدۇ دېسەك، بۇ يەردىكى ئۆگىنىش دېگەن خۇددى بىر ۋاسىتە، بىر نەرسىگە ئايلاندى. چۈشەندىڭلارمۇ؟ بۇ يەردىمۇ دەۋاتىدۇ. ئەزەل دېسەك، نېمە بولدىكى؟ ئىسىم مەسدار. يەنى مالامەت. مالامەت دېگەن بىر نەرسىنىڭ ئىسمى ئەيىب. مەن ئاق تۈكتىن ئىبارەت نەسىھەتچىنىڭ مالامىتىگە تۆھمەت قىلدىم دېگەن بولىدۇ. ئەگەر ئەزلىن، إني اتهمت نسيح الشيب في عذل دېسەك، ئەزل سۈكۈن بىلەن، ئۇ چاغدا مەسدار بولىدۇ، ئۇ چاغدا مەنىسى، مەن ئاق تۈكتىن ئىبارەت، ئاق چاچتىن ئىبارەت نەسىھەتچىنىڭ مالامەت قىلىشىغا تۆھمەت قىلدىم. ئاڭلىدىڭلارمۇ؟ ئۇ چاغدا بىرىنچىسىنى دەيمىزكەن، پەقەت مالامەت دەپ قويىمىز. ئىسىم بولغاندا مالامەت. قىلىش، ئېتىش دېگەن گەپ يوق. ھە، مەسدار بولغاندا قىلىش، ئېتىش، بولۇش دېگەن گەپنى قاتىمىز. ئۇنداق بولۇش، مۇنداق بولۇش بولسا ئىسىم مەسدار. ئۇنداق، مۇنداقلا دەپ قويساق نېمە بولىدۇ؟ ئىسىم مەسدار. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇنى بىلىۋاڭلار. ئىنتايىن ئىنچىكە، جىق ئادەم بىلمەيدۇ بۇنى. ئۆزى ئاددىي گەپ، لېكىن جىق ئادەم بىلمەيدۇ. خوش، ئەمدى. خوش، ئەمدى. ومعناه اللوم. بۇنىڭ مەنىسى مالامەت. ئەزەل دېگەننىڭ مەنىسى نېمە؟ مالامەت. مەسدار بولغاندا مالامەت قىلىش، ئىسىم بولغاندا نېمە؟ مالامەت. ۋە نەسىھ دېگەن، نەسىھ دېگەن بۇ نېمە؟ ياكى سىيغە مۇبالىغە ياكى نېمە؟ سىفە مۇشەببەھە. سىفە مۇشەببەھە. بىمەنە ناسىھىن، ئىسىم پائىل مەنىسىدە. ناسىھ، يەنى نەسىھەت قىلغۇچى دېگەن مەنىدە. يەنى ئاق چاچتىن ئىبارەت نەسىھەت قىلغۇچىنىڭ مالامىتىگە تۆھمەت قىلدىم، قۇلاق سالمىدىم دېمەكچى. ئەمدى وإضافته للبيان. نسيح الشيب دېگەندىكى نسيح مۇداف، الشيب مۇداف ئىلەيھى. مۇداف، مۇداف ئىلەيھى دېگەن داۋاملىق ئۈچ خىل بولىدۇ بالىلار. بىرى ئىزاپەتۇ مىن، يەنە بىرى ئىزاپەتۇ لام، يەنە بىرى ئىزاپەتۇ فى. يا مەسىلەن، غۇلامۇ زەيدىن دېسەك، غۇلامۇن لىزەيدىن دېگەن بولىدۇ. زەيدنىڭ غۇلامى دەپ مەنە ئېيتىسىلەر. خاتەمۇ فىددەتىن دېسەڭلار، خاتەمۇن مىن فىددەتىن. ئۈزۈكتىن بولغان ۋە يا كۈمۈشتىن بولغان ئۈزۈك دېگەن بولىدۇ. يەنە بىرى، مەسىلەن، سارىقۇل لەيلى دېسە، سارىقۇل لەيلى دېگەن گەپ كېچىدە ئوغرىلىق قىلغۇچى دېگەن گەپ. مەسىلەن، چۈشىنەمدىڭمۇ؟ مەسىلەن، ئەمدى مىشەدىكى مىن مەنىسى، مىشەدىكى نەسىھەش شەيبى دېگەن مۇداپ، يەنى نەسىھۇن مىنەش شەيبى دېگەن بولدى. يەنى مەن ئۇ چاغدا ئىزاپەت مىن بولسا بايانى بولىدۇ، بايانى. چۈشىنەمدىڭمۇ؟ مەنىسى بايان دېگەن گەپ، يەنى ئاق چاچتىن ئىبارەت بولغان نېمە؟ نەسىھەت قىلغۇچىنىڭ مالامىتىگە تۆھمەت قىلدىم دېگەن بولىدۇ مەنىسى. وفي عذل، مەلگە وفي عذل جار مەجرۇر مۇتەئەللىقۇن بىتتەھەم، ئىتتەھەمتۇغا مۇتەئەللىق. داۋاملىق جار مەجرۇر كەلسە، ئاڭلىماي جار مەجرۇر ئەلەت داۋام كەلسە، چوقۇم بۇ نېمىگە، بىر پېئىلغا باغلىنىدۇ، بىر پېئىلغا. جار مەجرۇر دېگەن ئۆز ئالدىغا بىر نېمە بولالمايدۇ، بىر سۆز مەنىنى بىلدۈرەلمەيدۇ. ئۆز ئالدىغا بىر مەنىنى بىلدۈرۈش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ بۇ چوقۇم بىر پېئىلغا يا پېئىلنىڭ ئورنىدىكى بىر نەرسىگە باغلىنىش كېرەك. شۇ ئىتتەھەمتۇ فى ئەزەل. يەنى مەن، مەسىلەن، ئويلاپ باقىڭلار، مالامىتىگە. مالامىتىگە دېسەك نېمىگە؟ يەنى مەن ئاق چاچتىن ئىبارەت نەسىھەت قىلغۇچىنىڭ مالامىتىگە نېمە ئىش قىلدىم؟ نېمە قىلدىم؟ چوقۇم مالامىتىگە دېگەندىن بىر نېمە بولۇشى كېرەككەن، بۇنىڭ باغلىنىدىغان بىر نەرسە بولۇشى كېرەككەن. مالامىتىگە تۆھمەت قىلدىم، قۇلاق سالمىدىم، ئىشەنمىدىم. چۈشىنىڭلارمۇ؟ ئاندىن گەپ تولۇقلىنىدۇ. والشيب أبعد في نصح عن التهم. ھالبۇكى، ئاق چاچ دېگەن نەسىھەتتە تۆھمەتتىن ئەڭ يىراقتۇر دەيدۇ. ئەمدى والشيب، شەيبۇ دېگەن نېمە دېسە، وهو ابيضاض الشعر. بۇ يەردىكى شەيبۇنى نېمە دېمەي؟ مەسدەر دەۋاتىدۇ ھازىر مۇسەننىپ بۇ يەردە. ئىسىم دېمەي. ئىسىم دېسەڭ نېمىدۇ؟ شەيبۇ دېگەن ئاق چاچ. ئاڭلىدىڭلارمۇ؟ شەيب دېگەن ئەگەر ئىسىم بولسا نېمە مەنىسى؟ ئاق چاچ. ئەگەر مەسدەر بولسىچۇ؟ چاچنىڭ ئاقىرىشى. ئاڭلىدىڭلارمۇ؟ چاچنىڭ ئاقىرىشى. بۇ يەردە مۇسەننىپ دەيدۇكى، مەسدەر دەۋاتىدۇ. يەنى، وهو ابيضاض الشعر. چاچنىڭ ئاقىرىشى دەيدۇ. والشيب، ھالبۇكى، چاچنىڭ ئاقىرىشى، چاچنىڭ ئاقىرىشى أبعد في نصح عن التهم. يەنى نەسىھەت قىلىشتا تۆھمەتتىن ئەڭ يىراق دەۋاتىدۇ. أبعد في نصح عن التهم. ئەمدى بۇ يەردىكى والشيب أبعد في نصح عن التهم دېگەن جۈملە، والجملة مستأنفة. بۇ جۈملە يېڭى جۈملە. جۈملە دېگەن قېرىنداشلار ئىككىنچى جۈملە، ئۈچ خىل بولىدۇ. بىر جۈملە كەلدى، مەسىلەن، إني اتهمت نصيح الشيب في عذل. ھە، بىرىنچى جۈملە شۇنداقما؟ ۋوۋ كەلدىما؟ بۇ ۋوۋ بىلەن كەلگەن جۈملىنىڭكى ئۈچ خىل ئېھتىماللىقى بار. يا نېمە بولىدۇ؟ مەئتۇف بولىدۇ. بۇ مەئتۇف بولىدۇ. ئالدىدىكى نېمە بولىدۇ؟ مەئتۇف ئەلەيھى بولىدۇ. بىرىنچىسىگە نىسبەت بېرىلگەن نەرسە ئىككىنچىسىگە نىسبەت بېرىلىدۇ. ئوخشاش بولىدۇ. بىرىنچى جۈملە قانداق بولسا، ئىككىنچى جۈملە شۇنىڭ ھۆكمىدە بولىدۇ. ماۋۇ بىر. ئىككىنچىسى، بۇ جۈملە نېمە بولىدۇ؟ ھالى بولىدۇ، ھال. بۇ يەردىكى ۋوۋ ئەتپىنىڭ ۋوۋسى بولماي، ھالنىڭ ۋوۋسى بولىدۇ. ئۇ چاغدا بۇ بىرىنچى جۈملىدىكى پېئىل، بىرىنچى جۈملىدىكى پېئىل، ئىككىنچى جۈملىدىكى پېئىل، مۇندا ئىككىنچى جۈملىدىكى، ئىككىنچى جۈملىنىڭ ھالىتىدە بولغان. بىرىنچى جۈملە، بىرىنچى جۈملە ئىككىنچى جۈملىنىڭ ھالىتىدە ئېلىپ بېرىلغان دېگەن مەنە چىقىدۇ. ئىككىنچى جۈملىنىڭ ھالىتىدە ئېلىپ بېرىلغان دېگەن مەنە چىقىدۇ. ئۈچىنچى خىل ئەھۋالى جۈملە مۇستەئنەف. يېڭى جۈملە. ۋوۋ كېلىدۇ، لېكىن بۇ ۋوۋ ئىلگىرىكىسى بىلەن باغلاشمايدۇ. بۇ ئىستىئنافى دەپ ئاتىلىدۇ. بۇ يېڭىدىن، خۇددى گەپنى يېڭىدىن باشلىغاندەكلا. ئىلگىرىكىسى بىلەن ئالاقىسى يوق، چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى، مۇسەننىپ دەيدىكى، بۇ يەردىكى والجملة مستأنفة. بۇ يەردىكى والشيب أبعد في نصح عن التهم. چاچنىڭ ئاقىرىشى دېگەن نەسىھەت قىلىشتا تۆھمەتتىن ئەڭ يىراقتۇر دېگەن بار گەپ. بۇ جۈملە يېڭى جۈملە بۇ. بېشىدىكى بىلەن باغلاشمايدۇ. ئەتپ ئەمەس دەۋاتىدۇ. ماۋۇ بىر ھالىتى. أو حال لازمة من مفعول اتهمت. ئىتتەھەمتۇنىڭ مەپئۇلىدىن لازىم كەلگەن، مەپئۇلىدىن كېلىپ چىققان بىر ھالدۇر. ئاندىن في المعنى دېگەن مەنىدىكى دەيدۇ. يەنى ئىتتەھەمتۇنىڭ مەنىسىدىكى مەپئۇلىدىن لازىم كەلگەن بىر ھالدۇر. مەسىلەن، ئىتتەھەمتۇنىڭ مەپئۇلىسى نېمە ئىدى؟ إني اتهمت نصيح الشيب. مەن ئاق چاچتىن ئىبارەت نەسىھەتچىنىڭ نەسىھىتىگە قۇلاق سالمىدىم دېگەندە، ئۇنىڭ مەپئۇلىسى ئاق چاچ ئىدى. ھە، ئاق چاچ، ھە؟ ئۇنىڭ مەپئۇلى ئاق چاچ. ئۇنىڭغا قۇلاق سالمىدىم دېگەن گەپ، ئاق چاچقا قۇلاق سالمىدىم دېگەن گەپ، يەنى نېمىگە تۆھمەت قىلدىڭ؟ ئاق چاچقا تۆھمەت قىلدىم. مەپئۇلۇن بىھ. ئەششەيب مەيەدە. ئەمدى مۇشۇ يەردىكى والشيب، ما شەيبۇنىڭ ئۆزى. مۇشۇ شەيبۇنىڭ ئۆزى. ئىككىنچىدىكى ۋاۋ ھال. ئاشۇ. بىرىنچىدىكى نصيح الشيب دىن ھال ما ۋاۋ. ئاۋۇ ھال، تەكرار قىلىپ ئېيتىۋاتىدۇ. ھال بولغان چاغدا، ئۇ چاغدا مەن، مەنىسى، مەن ئاق چاچتىن ئىبارەت نەسىھەت قىلغۇچىنىڭ نەسىھىتىگە تۆھمەت قىلدىم، مالامىتىگە تۆھمەت قىلدىم. والشيب دېگەن گەپ ھالبۇكى دەپ مەنىسى، ھالبۇكى. ھال دېمەك، يەنى حال كوني، يەنى مېنىڭ ياكى حال كوني الشيب. شۇ ئاق چاچنىڭ نەسىھەت جەھەتتە تۆھمەتتىن ئەڭ يىراق بولغان ھالىتىدە. بۇنى چۈشەندىڭلارمۇ؟ مەن ئاق چاچنىڭ نەسىھىتىگە قۇلاق سالمىدىم. شۇ ئاق چاچنىڭ، ھالبۇكى، شۇ ئاق چاچ نېمىدىن ئەڭ يىراق؟ مەن ئاق چاچنىڭ نەسىھىتىگە قۇلاق سالمىدىم. ھالبۇكى، ئاق چاچ تۆھمەتتىن ئەڭ يىراق ئىدى. مەن ئاق چاچنىڭ نەسىھىتىگە تۆھمەت قىلدىم. ھالبۇكى، ئاق چاچ دېگەن نېمە قىلىنىدىغان ئادەم ئەمەس، تۆھمەت قىلىنىدىغان نەرسە ئەمەس. بۇ ئەڭ تۆھمەتتىن يىراق، راستچىل بولغان بىر ئەلچى ئىدى، دەۋاتىدۇ. شۇڭا مانا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. دېمەك، بۇ ئىككى بەيتنىڭ ئاساسىي مەزمۇنى نېمە دەۋاتىدۇ؟ يەنە ئىلگىرىكى بەيتتىكىدەك ئۆزىنىڭكى ھەقىقىي ئاشىق ئىكەنلىكىنى، بۇ ئىشقى مۇھەببەتنىڭ ئانداق باشقا ئىشقى مۇھەببەتكە ئوخشىمايدىغانلىقىنى، باشقا ئادەم گۇناھ قىلغان ئادەم بولسا، ئۇنىڭغا قۇرئان ئوقۇلسا، ئايەت ھەدىس ئوقۇلسا، ئۇنى قىلغان گۇناھىدىن يانىدىغان مۇسۇلمان بولسا ئىش ئىكەنلىكىنى، لېكىن مېنىڭ قىلىۋاتقان بۇ ئىشقى مۇھەببىتىم بولسا، ئاشۇ قۇرئانى كەرىم بۇيرۇغان، ھەدىس بۇيرۇغان، ئاندىن، يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ئەڭ بىر ياخشى كۆرىدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين دېگەن. يەنى سىلەر بىرىڭلار، مەن ئۇنىڭغا ئاتا-ئانىسىدىن، بالا-باقچىسىدىن، بارچە ئىنسانلاردىن سۆيۈملۈك بولمىغۇچە مۇئمىن بولمايدۇ دېگەن مۇشۇنداق كىتاب، ھەدىستىن ئېلىنغان مۇھەببەت بولغاچقا، ماڭا ھەتتاكى چېچىمنىڭ ساچ-ساقىلىمنىڭ ئاقىرىشىمۇ ماڭا نېمە قىلالمىدى؟ ماڭا بۇ مۇھەببىتىمنى ئەمدى ئانداق مۇھەببەت قىلمىغىن دېيەلمىدى. تېخى چاچ-ساقىلىم ئاقارغانسېرى مېنىڭ مۇھەببىتىم كۈچلىنىپ كەتتى دېمەكچى. يەنى سىز، دەۋاتىدۇكى، بىزگە ئىشارەت قىلىپ دەۋاتىدۇكى، ئەي ئاشىق، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاشىقى، سىزگە ھەر قانداق بىر مەزھەپتىكى، ھەر قانداق بىر سىزنىڭ ئاتىڭىز، ئانىڭىز، بالىڭىز، ئايالىڭىز، دوستىڭىز، كىم بولسا بولسۇن، سىزنى مۇشۇ مۇھەببەت يولىدىن توسىدىكەن، ئۇنىڭغا قەتئىي قۇلاق سالماڭ. ئۇنىڭغا قەتئىي قۇلاق سالماڭ. ئىشقى يولىدا مەزمۇت تۇرۇڭ. ئىشقى يولىدا مالامەت ئاشىقلارغا مۇناسىپ دېگەن مەنىنى بىزگە بېرىۋاتىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين. ھەممىمىزنى ئاللا تائالا ئاللانىڭ ۋە ئاللانىڭ رەسۇلىنىڭ ھەقىقىي ئاشىقلىرىدىن قىلىپ بەرسۇن. وآخر دعوانا الحمد لله رب العالمين.